اهي گنهگار ٻانها جنتين کي چوندا، ان افيضوا علينا من الماء، يار اسان کي پاڻيء جو ڍڪ پياريو، جهنم جي باهه ۾ سڙي وياسين، پاڻيء جو ڍڪ نه ٿا پياريو، او مما رزقڪم الله، رب جيڪو توهان کي رزق ڏنو آ، ان رزق مان کارايو، اسان جهنم جي باهه ۾ سڙي وياسين. قرآن ٿو فرمائي، اهي گنهگار جواب ڏيندا، قالوا ان الله حرمهما علي الڪافرين، عرش واري رب رحمان گنهگار نافرمان ٻانهن جي مٿان جنت جي پاڻيء کي به حرام ڪري ڇڏيو آ، ها جنت جي نعمتن کي به حرام ڪري ڇڏيو آ. سائين ڀلا انهن جو ڏوهه ڪهڙو هوندو، انهن جو قصور ڪهڙو هوندو، دنيا ۾ انهن کان غلطي ڪهڙي ٿيل هوندي؟ مان نه ٿو چوان مون تي ناراض نه ٿجو، اهي رب جو قرآن ٿو فرمائي، الذين اتخذوا دينهم لهوا ولعبا، اهي ٻانها جهنم جي باهه ۾ پيا سڙندا جيڪي دين کي راند روند مذاق سمجهيندا ها. دين جي قدر نه هئي. اڄ عزم ڪيو ته نماز پڙهنداسين. واهه جي دل پئي ڪري سائونڊ به ڀلا هاڻ ٻه ڪلاڪ تقرير ڪجي پر جماعت ٿڪل آ. سبحان الله چئو ته بس ڪيون. معنيٰ راضي آهيو نه بس ڪيون. اڃا اڌ ڪلاڪ آهي سائين توهان ٽيم. الله اڪبر اڄ عزم ڪيو ته نماز پڙهنداسين رب کي راضي ڪيون. نمازين جا اٿو چار قسم. هڪڙا اهي نمازي جيڪي کاٽ وارا، کاٽ وارا سمجهو ٿا؟ کاٽ وارا معنيٰ قبرن وارا، صرف جنازي جي نماز ۾ حاضر ٿينداسين باقي نماز جي پرواهه ئي ناهي. هڪڙا وري نمازي اهي اٿو 360 وارا، 360 وارا عيد جي نماز بس. ٽيان نمازي اٿو اٺڙيا، جمعي جي نماز بس. بابا جيئن جمعي جي نماز فرض آ ائين فجر جي نماز فرض آ ائين ظهر جي نماز، وچين جي نماز، مغرب جي، عشاء جي. ٻيا نمازي اٿو ٺٺ وارا، ٺٺ وارا سمجهو ٿا؟ عربي محمد مصطفيٰ فرمايو الصلوة معراج المؤمنين، هو جيڪي رب جو فرض نماز ٿا ادا ڪن انهن کي پنج ٽائيم رب جو ديدار به ٿئي ٿو ته ڪچهري به نصيب ٿئي ٿي. ۽ علماء هڪڙو نڪتو لکيو آ، اولي اجنحة مثنيٰ وثلاث ورباع، ڪنهن فرشتي جا ٻه پر، ڪنهن جا ٽي پر، ڪنهن جا چار پر، فرشتا پرن جي ذري پاٻڙا پائي ڪري صبح جي ڊيوٽي وارا شام جو واپس هليا ٿا وڃن، هو جيڪي شام جو واپس ٿا اچن صبح جو هليا ٿا وڃن، ائين رات ڏينهن فرشتن جا سفر شروع آهن، اچ وڃ لڳي پئي آ. هزارن جي تعداد ۾ فرشتا هيٺ ٿا اچن، لکن جي تعداد ۾ فرشتا مٿي پيا ٿا وڃن. ائين نمازي ٻانهو جيئن دنيا جا در ڦٽا ڪري، دنيا جا دروازا ڦٽا ڪري، او رب جي گهر مسجد ۾ ايندو آ، پنهنجي عزت واري پيشاني جيڏي مهل رب رحمان جي آڏو جهڪائيندو آ، تڪبير تحريمه چئي ڪري نمازي ٻانهو نماز ۾ بيٺو، نمازي ٻانهي جو سفر آسمانن ڏي شروع ٿي ويو. علماء فرمايو آ، نمازي ٻانهو قرآن مجيد مان سورة فاتحه پوري ٿو ڪري ته ست آيتون پڙهي ويو، ست ئي آسمان ڪراس ڪري ويو، جنهن مهل ٻي ڪا سورت ملائي ٿو، انا اعطيناک الڪوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر. علماء ڪرام فرمايو، جنهن مهل ٻي سورت ملائي ٿو، نمازي ٻانهو سدرة المنتهيٰ به ڪراس ڪري ويو، 70,000 نوري پردا به ڪراس ڪري ويو، او سورت ملائي ڪري جنهن مهل رڪوع ۾ ٿو وڃي، چوي ٿو سبحان ربي العظيم. نمازي ٻانهو ائين سمجهه پنهنجو قدم مبارڪ نمازي ٻانهو عرش عظيم تي ٿو رکي، پر علماء ڪرام فرمايو نمازي ٻانهو جنهن مهل سجدي ۾ وڃي ڪري ٿو چوي الله اڪبر سجدي ۾ وڃي ڪري ٿو چوي سبحان ربي الاعليٰ سبحان ربي الاعليٰ خدا جو قسم علماء ڪرام فرمايو هاڻي سمجهي وڃ ته مان رب جو ديدار به ڪيان ٿو ته رب سان ڪچهري به ڪيان ٿو. پر اسان جي نماز به اهڙي هجي ني. نماز جنهن مهل شروع ڪندا آهيون نه جيڪو قرض آهي ماڻهن جي مٿو سڀ نماز جي دوران ياد ايندو آهي يا نه؟ بابا جيڪي ٻاهريان دنيا جا ڪم، پاڻي ورائڻو آ، ڪلر ڇٽڻو آ، فلاڻي کي قرضو ڏيڻو آ، فلاڻو ڪم ڪرڻو آ، سڀ ڪم نماز جي اندر ياد ٿا اچن. هڪڙو مولوي صاحب هو نماز پيو پڙهائي، وچين جي نماز پيو ڀلجي ويو. پوء جماعتين کان پڇا ٿو ڪري مقتدين کان، ٽي رڪعتون پڙهايون آهن چار؟ ڪو ٿو چوي ٽي رڪعتون، ڪو ٿو چوي چار رڪعتون. پوء هڪڙو اٿي بيٺو، چيسين توهان ٽي رڪعتون پڙهيو. چي توکي ڪي خبر پئي؟ ها، چيسين منهنجا چار دڪان آهن، هڪڙي دڪان جو حساب وچين جي نماز جي هڪڙي رڪعت ۾ ڪندو آهيان، ٽن دڪانن جو حساب ٿيو آهي، اڃا هڪڙي دڪان جو حساب رهيل آهي، تنهن مان معلوم ٿيو ٽي رڪعتون پڙهيون. ادا ائين آهي يا نه؟ وري اسان جي جيڪا نماز آهي ته اها وري مقصد واري. مقصد واري. پوء امام ابو حنيفه رحمة الله عليه ڏي هڪڙو همراهه آيو، چيس منهنجا پئسا گم ٿي ويا آهن، درهم زمين ۾ پوريا آهن، خبر نه ٿي پوي. پوء امام صاحب فرمايو، وظيفو ٿو چئين؟ چيس وظيفو ٻڌايو. چي وڃ ٻه رڪعت نماز نفل پڙهه، انشاء الله پئسا ملي ويندئي. سبحان الله چئو. هي همراهه ويو وڃي رڪعت ٻه رڪعت نماز شروع ڪئي، پهرين رڪعت ۾ پئسا ملي ويس. وڃي پئسا پنهنجا زمين تان ڪڍي درهم کڻي آيو. ٻئي ڏينهن امام ابو حنيفه رحمة الله عليه ڏي آيو. چيس واهه جي وظيفو ٻڌايو. چيس ملا ڪيئن؟ چي نماز شروع ڪيم پهرين رڪعت ۾ پئسا ملي ويا. پوء امام صاحب فرمايو ڏي حوالو پوء ٻي رڪعت پڙهي. چيس پئسا ملي ويا ٻي رڪعت جي ڪهڙي ضرورت. ڇو پڙهان منهنجو ڪم پورو ٿي ويو. سو اسان جي نماز مقصد آهي پريشاني جنهن مهل وٺندي پوء الله جي در ڏي ڀڄنداسين پوء زلزلو اچي تمام گهڻي بارش پوي ماڪڙ اچي پوء عذاب اچي پوء الله ڏي رجوع ڪنداسين اڳ ۾ پرواهه ئي ناهي. اڄ عزم ڪيو ته نماز پڙهنداسين. پنج ٽائيم نماز پڙهندؤ. حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه هڪڙي دفعي مسجد نبوي جي دروازي تي بيٺو هڪڙو همراهه آيو تڪڙ ۾ وضو ڪري چند سيڪنڊن ۾ هڪڙي رڪعت پڙهي ٻي رڪعت هٿ مڙي مٿي کڻي ڪري دعا يا الله جنت ڏي جنت ڏي ٽي دفعا چئي ۽ دعا گهري وڃي پيو جنهن مهل دروازي مان ٽپيو حضرت عمر فاروق چيلهه ۾ ڪوڙو هنيو. چيسين خير ته آهي منهنجو ڪهڙو ڏوهه آ؟ حضرت عمر فرمايو تو نماز ڪيئن پڙهي آ؟ نه چڱي طرح وضو ڪئي نه ٻه رڪعتون نماز پڙهي چڱي طرح نه اخلاص سان دعا گهري ايڏي وڏي جنت توکي رب مفت ۾ ڏيندو. هل واپس چڱي طرح دعا گهر پوء الله کان دعا گهر چڱي طرح نماز پڙهه وضو ڪر پوء دعا گهر رب جنت ڏيندو. اڄ عزم ڪيو ته نماز پڙهي ڪري به رب کان اها جنت وٺنداسين. چئو انشاء الله. حديث ۾ ٿو اچي هڪڙي حديث ياد آئي. حديث ۾ ٿو اچي منهنجي محبوب نبيء فرمايو جنهن مهل نمازي ٻانهو نماز پڙهي پڙهي جنهن مهل گهر ويندو آ پوء پنهنجي گهر واري کي ٿو چوي هي ڪم ڪر هي ڪم ڪر ماني کڻي آ پاڻي کڻي آ جنهن مهل چار پنج ڪم گڏ ٿو چوي زال ٿي چوي تو مان لوهه ٿي وئي آهيان هڪڙو ڪم ڪري بس ٿي ڪيان وري ته مان ته ٿڪي پئي آهيان. حديث ۾ ٿو اچي جنت جي حور ٿي چوي تون بدبخت آهين. تون، تنهنجو نصيب ڀلو ناهي. اسان ان نمازي ٻانهي جي مٿون عاشق آهيون ته رب ان کي موت ڏي ته ان سان جنت ۾ نڪاح ڪيون. ۽ تون وري ان جي خدمت ڪانه ٿي ڪرين. اسان ان جي خدمت جي لاء سڪون پيا ٿا. اها حور کپيو ني. بابا اها ايڏي وڏي جنت رب اسان جي لاء ٺاهي آهي ني. رب قرآن ۾ ٿو فرمائي، ولمن خاف مقام ربه. رب قرآن ۾ ٿو فرمائي ولمن خاف مقام ربه جنتان اسان مولوين کي ٿا چئون سائين دعا گهرو رب اسان کي جنت جو وارث بنائي فلاڻا تون دعا گهر رب جنت جو وارث بنائي هيڏي رب جو قرآن ٿو فرمائي ها ها ڪنهن کي دعا جو چوڻ جي ضرورت نه آهي هن دل ۾ خوف مان رب جو رک اطاعت تون جو مان رب جي ڪر مان رب جو وعدو آ ٻن جنتن جو وارث بنائيندو سائين هڪ جنت سون جي ٻي جنت چانديء جي. هاڻي سبحان الله چئو ته بيان ختم ڪيون. وڏي آواز سان چئو سبحان الله. رب قرآن ۾ ٿو فرمائي ان للمتقين مفازا بيشڪ متقين جي لاء اها ڪاميابي آ، نيڪ ٻانهن جي لاء ڪاميابي آ. حدائق و اعنابا فرمائي ٿو نيڪ ٻانهن جي لاء انگور باغات و ڪأسا دهاقا شراب جا ڀريل پيالا. آها دنيا ۾ جيڪو شراب نه پيئندو، جيڪو ان شراب جي ويجهو نه ويندو، رب جو قرآن ٿو فرمائي وسقا ربهم شرابا طهورا. رب ٿو فرمائي مان پنهنجي هٿن سان شراب پاڻ پياريندوسانس سبحان الله چئو دنيا جي شراب پيو عرش وارو رب به ناراض نبي به ناراض عوام الناس ناراض فرشتن جي لعنت ها جهنم واجب ٿي وڃي جنت کان محروم ٿي وڃو پر منهنجي رب جو قرآن ٿو فرمائي وڪاسن دهاقا ها ها جيڪي دنيا جي شراب جي ويجهو نه ويندا رب جو فرض نماز ادا ڪندا فرمائي ٿو مان پنهنجي هٿن سان پاڻ شراب پياريندوسانس. قرآن ٿو فرمائي، لا يسمعون فيها لغوا ولا ڪذابا، دنيا ۾ ڪوڙ، گلا، غيبت، چغلي، نفرت، ساڙ، بغض، قرآن ٿو فرمائي جنت ۾ ڪوئي حسد نه هوندو، ڪوئي ساڙ نه هوندو، ڪوئي بغض نه هوندو، ڪائي نفرت نه هوندي. آها، هيڏانهن رب جي طرفان سلام قولا من رب رحيم، هيڏانهن عربي محمد مصطفيٰ جي طرفان سلامتي، هيڏانهن فرشتن جي طرفان سلامتي، هيڏانهن جنت جي حورن جي طرفان سلامتي، سلامتي هوندي. اڄ عزم ڪيو ته نماز پڙهي رب کي راضي ڪنداسين. قرآن ٿو فرمائي والله يدعو الي دار السلام رب پنهنجي ٻانهن کي سڏي ٿو جنت ڏي سڏي ٿو. صحابه عرض ڪئي الله جا رسول اسان کي ٻڌايو جنت ڇا مان ٺهيل آهي؟ سائين جن فرمايو هڪ سر سون جي ٻي سر چانديء جي ڪارو زعفران جو هن مٽي مشڪ جي هوندي. سبحان الله. صحابه عرض ڪئي الله جا رسول اسان کي ٻڌايو جنت جي حور ڇا مان ٺهيل آ؟ سبحان الله چئو ته ٻڌايان. ٻئي هٿ مٿي کڻي ڪري چئو سبحان الله. صحابه عرض ڪئي الله جا رسول اسان کي ٻڌايو جنت جي حور ڇا مان ٺهيل آ؟ منهنجي محبوب نبيء فرمايو پيرن کان وٺي گوڏن تائين جنت جي حور زعفران مان ٺهيل آ. گوڏن کان وٺي ڇاتيء تائين جنت جي حور سائين جن فرمايو مشڪ جي ٺهيل آ. ڇاتي کان وٺي نڙي تائين منهنجي محبوب نبيء فرمايو جنت جي حور عنبر مان ٺهيل آ. نڙيء کان وٺي مٿي جي وارن تائين سائين جن فرمايو جنت جي حور ڪافور مان ٺهيل آهي. بابا اهي نعمتون رب اسان جي لاء تيار ڪيون آهن پر شرط آهي اسان رب جي اطاعت ڪيون محمد مصطفيٰ جي غلامي ڪيون يقين ڪيو بس رب جي تابعداري کان علاوه ٻيو ڪو چارو ئي ڪونه ٿو. ۽ آخري عزم ڪيو، وعدو ڪونه ٿا وٺون، دوست وري ڪي ناراض ٿي پوندا آهن، وعدو ڪيو ته نيڪيء جو ڪم آهي، پر عزم ڪيو ته ساٿ علماء جو ڏينداسين، ساٿ علماء ديوبند جو ڏينداسين، ساٿ جمعيت علماء اسلام جو ڏينداسين، حق جي جماعت جمعيت علماء اسلام آ، سچي جماعت جمعيت علماء اسلام آ، قاديانين جي نڪ ۾ دم ڪرڻ واري جماعت جمعيت علماء اسلام آ، يهودين کي منهن ڏيڻ واري جماعت جمعيت علماء اسلام آ، عيسائين جي نڪ ۾ دم ڪرڻ واري جماعت آهي ته جمعيت علماء اسلام. ڪروڙ دفعا سلامتي هجي علامه راشد محمود سومري جي مٿئون. قرآن ٿو فرمائي ومن اظلم وڏي مان وڏو ظالم اهو آ منع مساجد الله جيڪو الله جي مسجدن کان روڪي وسعيٰ في خرابها ۽ انهن کي ويران ڪرڻ جي ڪوشش ڪري. خدا جو قسم ان ظالمن جي مٿئون جابرن جي مٿئون حق جي صدا بلند ٿي يا ته علامه راشد محمود سومرو بلند ٿي. الله رب العالمين کان دعا آهي جو ڪجهه چيو آهي ان تي پوري طرح عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي ان وعظ کي دنيا ۾ هدايت جو ذريعو آخرت ۾ نجات جو ذريعو بنائي وما توفيقي الا بالله العلي العظيم.